دوستا برادر अस्सलाम वालेकुम मास्तम आगा काजिम और द यूट्यूब चैनल काजिम व्लॉग शुमार खुश आमदीद मुकुम एक अहम और हसास मौजू के मैं खाइम इमरोज़ कत नसीम जावेद साहब गब बिजनुम की शहादती सैद अली खामनाई के द बारेजी के बिसार द मुल्क के इटम पुरतशद्दुद वाक़यात के ज़्यादा और नसीम जावेद साहब मो गुजारिश मुनिम की दबलेजी कम ज़रा बलेजी टॉपिक गप देन की चर की फ़ौज मस खुद अस्ता अवाम मस खुद अस्ता और नबाइद के समोए कोई तर इक़दाम करने की अजू के इंतशार फैलाउश न मैंने मुल्क के मैंने मरदूम के अस्सलाम वालेकुम सर। वालेकुम अस्सलाम काजिम खूब हसन बखैर सर शुमुची मुगिन द इबारा के कि दिरोज़ बिसार आदमा कुश्ता शुदा हम द कराची हम द इस्लामाबाद हम द गिलगित बल्दिस्तान इसकर्दू दिगा शुमुची मुगिन सर द इबारा के ना बोला यखो शहादती सैयद अली खामिनई का मा तस्लियत अर्ज मुनुम बरे तमाम मोमिनी दुनिया खुसूसन दुनिया इस्लाम की बिचार कटा नुकसान अस्ता बरे खुसूसन द साम्राज्य अमरीकी साम्राज्य के अस्ता या कभी यहूदिया की उना अजली दुश्मनी मुसलमाना अस्ता दिगई जंगी सरमायादार दमने सरमायादारान निज़ाम के अस्ता फ़िलहाल एक ईरान ही मुल्क अस्ता की दरा मुकावमत कर रही है दराई जी इसराइल अमेरिका जी दिगाई रखो बायद तमामी दुनिया व आलम इस्लाम के अस्ता ज़ाहिर हमदर्दियाशी कदी ईरान अस्ता दिगा उनामी की द मने पाकिस्तान बाद अजी शहादती खामिनई दिगा वजीराऊ फैमिली वाला इशी की ना बुजिलाना हमला कदन इसराइल व अमेरिका यकजाई शुदा दिगा द खानेश जदन ये खूब बिशार नाजायज़ द जंगाई तरना मुशना की तू एकदम क्या सा शार दे द मने एज मने रूल एगोस सारी दुनिया ही नहीं अस्ता कि हमला करना बोले ची करना बहरहाल इना कदन निकारा दिगा एक कुदरती अमर अस्ता की मर्दुम चीशुद इश्ताल अमादक ये बिचारा कटा साने है दिगा द इश्ताल अमाद मने कराची का सा हमला कदन बड़े सिफारत खाने अमेरिका द मुख्तलिफ जायात इस्लामाबाद जी दिगा ज़ाहिर बजी खू हालात ही मुल्क रा खुबाइत पुलिस या स्टेट का सेना बाल मुशना द चीमुना दिगा मर्दुम रा रोक मुना दिगा दो सिलसिला का सब मर्दुम बायद एहतियात करना चीना करना दिगा दजू पुरतशद्दुद वाक़यात का सब बिसार नफरा हलाक शुदन वही एक कुदरती अमल अस्ता दिगा पाकिस्तान मुल्क खुमो खुदन में पाकिस्तानी है माशाल्लाह मगर पाकिस्तान हमेशा कद अमेरिका कद ईरान इस्तादा है देश इस्लामी ममलिकत जी मगर कद अमेरिका वो चीका सेना शिश्ता है यकजाई दिगा ये सियासत है मालूम नहीं है ये हम कदी हुसैनम अस्ता कदी यजीदम का सलाम दुआ दरा कदी हुसैनम सलाम दुआ दरा दिगा ये एक रियासत अस्ता की वाकई अजी अगर एटॉमिक मुफ्तमेतनी की इस्लामी बम दरा ये चीज़ अजीम किरदार अजीम तबाल मालूम नहीं है दिगा ये एक दुनिया वाला मुजम्मत कदक मनी खुद अमेरिका चकदर जलूस बुशुद द खिलाफ जी वाक़या की ना बले ईरान हमला कदन दखल मनी यूरोप बिसार कटा जुलूस बुशुद मनी लंदन बिसार कटा जुलूस बुशुद दिगा ये एक इंटरनेशनल सियासत सागाई काजिमीर अगर दम बेखाइबू फामा दुनिया का सा फालतू मर्दुम जंग नमुना अमेरिका या आली ग्रेटर इसराइल कैसे उना एक जोर करनी उना आदमा द कारश नहीं है इसराइल या वो ज़मीन द कारश है वो में खाए ग्रेटर इसराइल जोर करना मनी जो आदमा तमाम उना ख़त्म करना उना खो बिसार जालिमाना पॉलिसी है बनी ये पॉलिसी उना दरों के बलिष्कार कर रही है दिगा ये नाली उना अरब ममालिक का दीदी कि उना तमाम चकदर जेरी नगीनी अमेरिका व इसराइल अस्ता दिगा या ईरान बुदा ईरानम का सिनाल बलिश बिसार शदीद दबाव अस्ता वाफरीन अस्ता की उनमुना मुजाहिमत कर रही है वही कुश्ता शुदनी शहीद शुदनी खुदी खामिनई ये मुख्तलिफ मिला जुला तासुर अस्ता अलमाई तर वीडियो हाँ मने सोशल मीडिया दी दुम की द मने ईरान अमुना की द खिलाफ जी रिजीमी इस्लामी खुसन अमी मुलाई वाला रिजीम अस्ता उना द मने कराजू मने इस्फहान मने दिगा जाया कसा जश्न मनाओ मुके दिगा इनी तरह एक मिला जुला तासुरात अस्ता कि उना मने ईरानम बिसार नफरा अस्ता कि उना अजी रिजिम दतंग सबाइद रिजिम चेंज उना इरम एक थियोक्रेसी रिजिम होगा कि थियोक्रेसी मनेशी वाकई और डेमोक्रेसी रखा उना दमने ईरानम तकरीबन डेमोक्रेसी उना ख़त्म कर देगा उन्हों एक निज़ाम बुदा गया गोनमो विलायत फ़कीह की नाम होगा वो काबिल कबूल हो वो गुफ्ता में तनी की नहीं है अक्सर खुद मर्दुम ईरानम
دزی پالیسی ایران کی اینا پرتشدد اینا متشددانه پالیسی کی دارن یا دمنی خصوصا دو خطه کی اینا مداخلت کدریه دیگه اورا اکثر ایرانیا هم خودشون قبول ندارن دیگه بهرحال یه کی جنگ وسایل اصل قصه نمی است سرمایه‌داران نظام دیگه دو جایا دیست میندازن که اونجا وسایل ایران مالامال استیل از دیگه معدنی ذخایر همون ترکیبو بلوچستان میگرنی که د بلوچستان حالات صحیح نه به خاطر از کی د زیر زمین از پور از وسایل و بل روی زمین از کی اصلا نا امنیه جنگ بزنوم فساد مثل د افریقا را کی مو میگرنی که اونا هیرا درن و معدنی ذخایر درن او جمع همیشه می تر جنگ و جدل و فساد جاریه افغانستان مو کی میگرنی می تر جنگ و جدل و فساد جاریه به خاطر از کی افغانستان هم بسیار پور از معدنی وسایل پور از لیتیم یورانیم است و دیگه ذخایر درکی صالحای که دونجی امن و امان قایم نیه عالم کسته د مصدقه اطلاعات مطابق ازو کې است هفتوار امریکا کسته اربع ډالر د طالبان د درې سپورټ کې درې است دیگه ای امریکا د او جای کس کی امریکا دوستی کده او تباه و برباد شد یک متصاد بیانات هم است که خامنه‌ای که است زنده یا شهید نشده ای تمام دروغ است اونا من بنکر خو محفوظ است اور یک چالی مخالفایش است که اوگنا کسنا بروبر شنا ایر ترتیب کنه لوکیشن از معلوم شنا ایتر ویدیو هم کس زیاد هم در شما دایی باره چی بگین سر ولی امو کسایی که دوست داره ایگو لیدر مثل که بوتو را مردم ها بسیار دوست داشت بوتو زنده ہے تپسین اینه غلام رضا قلزمو قاتی که بود خدا بیامرز الفوت کردن و تا آخیر قبول نمکد که بوتو پانسی شد یا کشته و مگه بوتو زنده ہے دیگه گوته مو د مای روی بروی مای د دلای مردم خو زنده است او خدا یعنی می تر چی است که او زنده د بانکار است دیگه ای مشکله کی تر باشه اگر او زنده باشه د بانکار باشه ای تر د دنیا چره من ټي وي سرکاری خودی ایران کسه ای خبرات چلی د بسیار کی به شهید شده دیگه ما فکر ننم کی من ذکر صداقت باشه ای خبر راست باشه دیگه ای سعودی ممالکا که است چند ممالک است که اینا چرا خلاف ایران که است استعمال مشده رو بس اینا را تو خنا را جوړ کده شیعه سنی یگی تر دراړ پیدا کده منی زی حنفی چیز مګمره وهابی ازم اسلام کې بعد ازي برitish MI6 اینا کسته لانچ کده نه را دیګرم د دورې کې برitish د منی بری صغیر بلګینجی ایست انډیا کمپنی اینجا کسته اینا بسیار مذهبی مدارس را دیوبند مدارس را اینا کسته بنیاد گذاری کرد بزرگ کټکټ امروز چقدر کلان فرقه مسلمانان من دیوبند است و مومنگنی وهابی فرقه عبدالوهاب کی بودن اورا مینا MI6 کسته و د توریزو لارنس افرابیا دمو دور کسته اینا او دو ټیم کسته د خلاف ترک کی ترکی را اونا ختم کرنی بود اینار لانچ کده سعودی عرب را بادشاہی ده ترک را کسته بالکل ختم کرد اینا تمام کی فرقه بندیا کی شده اینا تحتی پالیسیای MI6 برitish شده دیگه اینا بسیار لانگ ترم 100 سال 200 سال اینا پالیسی جورمونه دیگه زو خاطر سعودی عرب است قطر عرب امارات است اینا بحرین است اینا همو عرب وینگ کی مو عرب وینگ است اینا د خلاف ایران اینا بودن د دور شاه بودن اینا پرشیا را فارس را نمیخواد دریا بحری فارس را کس اینا بحری عرب نام بدن دیگه ایتر منی اینا کلشیز است دیگه ای از این پیش کسته چین روس ایگنا کسته برملا مو گفت که موقع د ایران استی ایگنار شما دا کجا میگردین درو کجا استی هر ملک فی الحال مفادات خو میگرنه علی د منی افغانستان کی چین هم دا یا د منی بلوچستان کی چین هم دا اینا چین هم تر بری فلاح مردم بری فائدې مردم نه مای بری مفاد خو مای امی تر امریکا هم د هر ځای کی مور او بری فلاح مردم نه مور او بری مفاد خو مور دیگه اگر جای کی ای ابر قدرت ها می سوپر پاورا کی مثل چین است رشیا است کی نا ویتو پاور درن دیگه اینام فی سبیل الله قدگو کس نیه که تو بگی ایران را اینا دوست را بسیار اینا کس بغیر یگو شرط و شرایط کس اینا ایران را قچی ساده او تر نیه اونا مفاد چیه هر چیه که مفاد از نبود اونا امونجی هستن هر چیه که مفاد از نبود اونا نیه حالی اینا سرمایداران دنیا کسا تمام یک طرف رهیه دیگه تر ریزه طاقتاره مثل که ایران
این رو اونمو یکی نمروزتانا من دیگه مومینگر نیده که نه چین معلوم مشنه نه روس معلوم مشنه نه ترک معلوم نه مشه اونا دایرکت خو من ازی انوالو شدم نمیتونه من ازی جنگی خو بسیار اگر اینا انوالو شدن خو یک عالمی جنگ برپا میشه دیگه این آسان نیست دیگه. خو شما سلام که امریکا کسته دای حساب ایران کسته که نال بله ایران اٹیک کده خدا نخواسته خدا نکنه طرفی ازموم کسته رو خزون نشنه چرکی یک طرف انډیا هم کسته نه دشمن ازموسته ٹھیک نه کده افغانستان مور اندخته شد مور اندختن کده افغانستان نه ای افغانستان مور کی پاکستان بله افغانستان که در حمله کردی از طرف از خاطی ای از گفت امریکا پاکستان خود چه گو پالیسی نداره پاکستان همیشه نه پنتاگون صحیح دیگه ای خو پوت نیه بچه خبره کی اینجی چیف آف آرمی کی میاره وزیر اعظم کی میاره صدر کی میاره تاکه امریکا نخواهد پاکستان که پرنده پر زده نمیتونه دیگه ای از این خاطری اگر قدیبری افغانستان بدماشی نونجی درو کوشش کردره که جنگ کنه او از خاطری که چین دونجی بسیار زیاد پیلاو کردره من افغانستان خود از این خاطر امریکا که از ذریعه پاکستان دبلی زور میتر دباو انداخته رهیه دیگه ایه که پاکستان هیچ خطر نداره پاکستان که ای امریکا دی چیکار مایه امریکا امیالمی پاکستان ردیس امریکا هی است علی مولانا شیرانی رو تقریرش گوش کو که بایی ای که است در پاکستان هر پالیسی یا جنرال امید گل کی فوت کرد वो इंटरव्यूआश मने जी मौजूद असता खुद लेरी क्लिंटन की मो बिंगनी मन इंटरव्यूआश मौजूद असता की सीआईए चतुर कदाई साई कसा पाकिस्तान इस्तेमाल करनी जी एक जिहादी तंजीमा जोड़ कर अता दौरी खुद जी औलकर बिगरी परवेज मुशर्रफ बिगरी तामी दौर रखी मायने ना कसा तमाम वो पॉलिसी अमेरिका रही फॉलो दिगा अमेरिका ची जरूर है भले पाकिस्तान को इधर हमला करना की बाया ईरान बखातिर जी मुकत के ईरान गप्श गोश न मुकत ये खो ऑलरेडी यसर असता पाकिस्तान وقتی که یسر است امریکا خو عمل نمونه شرکی ملی مردم همی تشویش است که مگه از ایران بعد کیسه واری ازمو است شرکی بسیاری امیر مگه که اس کے بعد हमारी बारी है ये जिक्र दे की दे یگو میزایل پورتاو کنه یگو موشک دی بریزنه و خمی طرف میره جیب امریکایی دیگه نه چر دیگه خب خدا خیر تمام مسلمان ملکار کنه بالکل اور کدزو قاطی خیر از مورم کنه ملک از مو کیسه خدا محفوظ بیلا همیشه شاد و آباد بیلا اور یہ جنگ کیسه باید پھیلاو نشنه زیاد که بسیار زود هرچقدر زود شونه این جنگ باید ختم شونه چرا که جنگ نقصان داره فایده نداره بالکل بسیار مهربانی سر تhank you